هيدا. سردار ثامر خان سوال لار دان دادی مال دولفن سوال یادی مال آن شهر زمین مال آن سوال یا آن دولفن سوال یا پرگه دان مبارکانی دو مال گئی چه دان دنی خاور بیرون دن لک لک مبارک برندا پاکستان آیا دام برندا مدوالیا جی جو سردار عرفان مدوال چودھری جلگرنین پنڈ سیال ملک محمد دین کرم کرم آباد ملک کیسر ملک ساگر کرم آباد کلا دادا برندا پاکستان کلا دادا برندا مدوالیا اڑ کے دام مبارکہ جی خاور بلندر ہو دو مل گئے اچھے دام بنے لکھ لکھ مبارکہ جی بلے دادا بلے ارجے ہوگی مدوال مدوال ہوگی کرم آباد کرم آباد جمعہ خان گڑی ہے آئے دان آیا دان پرنس آف پاکستان اندرے بسا دان دولا بریوں کی پرندہ آری محمد دین مرون ملک ساکت جمعہ خان کریمہ بارے پیدا دونا بڑی پرنس آف پاکستان آئے دانا گئی نیا بچیا نکلنا آئے دانا پرنس آف پاکستان بلا توڑے روڑے دنیا انتظار بھی کرنی ہوئی ملک ساکت کو کرم آباد علی کی مبارکہ جی خاور ویڈیو ادھر ہوں بلا ملک ساکت کو کرم آباد علیہ بلا آئے ملک ساکت کو کرم آباد علیہ جمعہ خان کریمہ راجہ زہر صاحب چور علی جی مبارکہ جی ہاور ویڈیو نے ترکھوں جناب بلہ پہ گیا جگتے رولا لے گیا بازی ملک ساکب لہران کی ملے لوڑی جی رہا خون میرا خون نہیں کیا پہ گا ملا جی ملک ساکب کرم آباد بھائی جی جان بابو مبارکہ لکھ لکھ مبارکہ زندہ باد سارے ڈولے کی جی بابو مبارکہ چودھری رفیق چودھری نوید شاشی خان چودھری آصف سرکھی بارے بسے دان ون ٹو ون ابدالیا اندرے بسے دان باز دان سرکھی اللہ جی بلا آنا بازا اے دانا کے چکے جا بارے آنا کر مستی بارے بسے دان ابدالیا جی بلا آنا حد آنا ون ٹو ون ابدالیا دان باز سرکھی اللہ اٹھ کے دان مبارکان جی خاور بھی اندر خون دو مل گئے اچھے دان دونے نے لکھ لکھ مبارکہ جی آئے دان باز سکھی ہے رجی
ਬੱਲਾ ਚੌਧਰੀ ਨਵੀਦ ਸੁਰੱਖੀ ਸਾਸ਼ੀ ਖਾਨ ਸੁਰੱਖੀ ਸਾਸ਼ੀ ਖਾਨ ਡੁੜਿਆ ਵਾਲੇ ਵਾਂਦੋ ਨਾ ਬੱਲਾ ਬੱਲਾ ਨਾ ਬਾਜ਼ਾ ਗਾਇਨਾ ਬੱਚਾ ਉਦਨਾ ਬੱਲਾ ਨਾ ਬਾਜ਼ ਬਾਰੇ ਬਾਦ ਆਂਦੋ ਨਾ ਮਾਨੀ ਖਾਨ ਰਾਮਦਾਨ ਨਾ 1 2 1 ਅਮਦਾ ਲਿਆ ਜੀ چودھری مہران اظہار بلگ نصیر بھامڑے حافظ ظفر راجہ زید بیجا ادرے بسے داد شیر پنجاب بارے بسے داد گنگوچی خطرہ اڑ دادا باریا گئی نے بچہ ہر دادا شیر پنجاب تھگر مستی اڑ کے دان جی مبارکہ خاور دو مال گئی ہیں چھ دان دوڑنے نہیں جی اڑ گیا دان شیر پنجاب اڑ گیا دان گنگوچی خطرہ جی ماشاءاللہ جی جی آدم خان سرائی خربوزے نے نام جی بارے بس ہے بادشاہ جی بیرام خان سرائی خربوزہ بلا نور سلام لانی مدثر خان لانی بلا بادشاہ آڈر بلا آدھا گجریا گجرا دان لانی اللہ بادشاہ دان سرائی خربوزے اللہ جی اڑ کے دان جی مبارک دان دان مالکہ خاور بڑی درخوں اچھے دان دونے نہیں ماشاءاللہ پرنٹ صاحب پنڈ بلو دایا دان کبوتری جی راجہ غلام محمود پنڈ بلو راجہ چیئرمین راجہ خالد پنڈ بلو رضا سید چھچ رواں آیا دان کبوتری دایا دان پرنٹ صاحب پنڈ بلو جی بلا دانا کبوتری بلا آجی غلام جعفر لوڈالا دانا سوار جی خاور ویڈیو اندر ہوں لکھ لکھ مبارکہ جی اٹھ گئے دان جی بلا بلہ جیرمین صاحب بلہ سید رضا چھچ رواں جی بلہ لیگ باویں اپرو لاؤ باویں بنو لاؤ جی دان دوڑ گے جی خاور بھی اندر خوب بہن بہن مبارکہ جی دو مبارکہ ہیں اچھے دان دوڑ گے آیا دان پرنس صاحب پینڈ مدو آیا دان کی ٹیک بوکری جی راجہ خارج صاحب پینڈ مدو آیا دان دوڑا بجی اندری کا صاحب بارے بہن دان دوڑا بجی چھچ رواں آلا فخرِ سوالیہ آئے دار چودری ارشاد لیا لے لے دان جی بابو دان ادھرے پاس ہے بارے پاس ہے دان بادشاہ جی امام دین ملوالی جی بلہ بلہ آجی بلہ کھٹ دان دے گندری چودری جاوید ملوالی امام دین ملوالی
راجا ارشاد تلے اعلی جڑ کے دان دوسرے پاکستان جی سردار طاہر خان چکڑا آیا ہاں معشوقہ جی بلے چودھری بلال چودھری طلعت چودھری کاشا سردار طاہر خان سردار ساری خان چکڑا جی گیا دان دوسرے پاکستان گیا دان معشوقہ جی آئے دان امیر فقیر لڑا پاکستان او جنا کیا نا کیا مشوکا دان دونا بھائی اندے پاس بالا اے دانا مشوکا بار بار دان دونا بھائی جناب سنی پاکستان مگر بران دونا بھائی مشوکا آیا دان شیر پنجاب جی آجی جاوید بسیرے لڑنا جی شیر پنجاب دان اندرے بھائی بلا اللہ بارا بلا دان اندرے جاوید اکبر بسیرا جی اور کے دان مبارکان جی خاور بڑی در پر دو مل گئی اچھے دان درنے لالا جاوید بٹی مجھوٹھا نہیں بٹی مجھوٹھا ہر اللہ بادشاہ ملہ اللہ بادشاہ لالا جاوید بٹی مجھوٹھا ہر اللہ بادشاہ ملہ ہر گئی نے بچہ اوڑ دالا بادشاہ مالک عمران موڑا دھفران ملہ